خوشنودی ہے جناب سیدہ سلام اللہ علیہا بلند تر صلوات، خوشنودی ہے امام زمانہ بلند تر صلوات، بانی مجلس حاضرین مجلس دی صحت اور سلامتی واسطے بلند تر صلوات، حاضرین مجلس واجب الاحترام معززین حاضرین سامعین، میں بادشاہ حسین دادنا جیاں گداگر گداگری واسطے حاضر خدمت، جڑے بادشاہ دا میں ملازم آؤں دی جتی اچ رزق موجود ہے، میرے بادشاہ دا نام حسین بادشاہ کریم کربلا لجپال بادشاہ دی ذات تے بلند تر صلوات، اجازت ہے میں ذکر پاک شروع کروں لالے، کوئی تھکاوٹ تو کوئی نہیں میرے لالے، ایزی ہو، ایک سطر پڑھنا، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، تو سجن میری گال نہیں سمجھی، ہونے پتہ لگ ویسے، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، توجہ آج بس اتنا ذہن وچ رکھو کہ آج چار جماعت دی اسانی ہے، اے دن بی بی پاک دین، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، فراز عرش ہے ان کی زمین، فراز عرش ہے ان کی زمین تو لے آؤ، منڈی دا مجمع ہوئے تے میں سطر پڑا تے چار جمادی اسانی ہوئے تے میرا چاچا میرے سجے کھبے پاسے بیٹھا ہوئے تے نال دعا کرے، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، فراز عرش ہے ان کی زمین تو لے آؤ، نبی کی بیٹیاں گر چار ہے تو بسم اللہ مباہلہ میں کسا میں کہیں تو لے آؤ، ہاتھ اونچے نہ رہے دری، بسم اللہ، نبی کی بیٹیاں گر چار ہیں تو بسم اللہ مباہلہ میں کسا میں کہیں تو لے آؤ، پاک بی بی دی ذات تے ایک درود تو پڑھو چا، بتواری توجہ چاہی دی آئی تے الحمدللہ ہو گئی، منڈی ایک سٹینڈرڈ ہے، منڈی ایک معیار ہے، منڈی دے لسنرز دا ایک معیار ہے، اون معیار تو تلے ہٹنا ہی نہیں، بی بی پاک دی عزت اچ ٹو دا پوائنٹ پڑھدا، ایک سطر پڑھدا، یہ سب سے بہترین شبیہ رسول ہے، اللہ جانے کیڑے خیال ہے، تسا کیا سننا چاہتے ہو سر جی، آپ کیا سننا چاہتے ہیں، یہ سب سے بہترین شبیہ رسول ہے، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، سر جی میں تہارے سٹینڈرڈ دے مطابق پڑھنا چاہتا ہوں، ایسی کلی ہے جس میں چٹے کپڑے والا لالا، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، تو آپ کو سمجھاونا سورج کو چراغ دکھاونا ہے، میرے پاس لکھا ہے ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، جس دل پہ کبریا نے اتارا کلام حق، اس دل کی دھڑکنوں پہ ہے قبضہ بطول کا،
ہستی نہ گن داغ دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات و صلات و سلام علی اشرف الانبیاء والمرسلین نعرہ حیدری صبح سنبھال صبح سنبھال. سر جی میں اپنے موضوع تو کوئی نہیں ہٹنا. اجے تک میرا موضوع ہے جناب سیدہ بھائی جان. ہیلو شاہ ذرا ترکڑے تھی بھائی. صبح سنبھال قلم روک بے لگام نہ بن پچھلے ہو تو صحیح بولے کرو قبلا میرا سفر دیکھو تو صاحب اپنی چپ دیکھو کت ملتان کت سواوا دلو آنا پتہ لگتے ملک کا نام ہوا دلو آنا تے منڈی باو دی بھائی چھوڑو مت داد رونی پی وجے. زبان سنبھال قلم روک بے لگام نہ بن صحیح صراط پہ چل منکر امام نہ بن. اتھے ہی روبائی تھے تو میں قصیدہ پڑھنا اسے روبائی نال تو میں کوئی قصیدہ پڑھ سا. صحیح صراط پہ چل منکر امام نہ بن عرض کرے تیرے وجود میں ہے فاطمہ کے گھر کا نمک علی سے کر کے عداوت نمک حرام. ہاتھ اونچے نام علی حیدری جی بڑی مہربانی قاضی جو تھی ہوں میں اپنی تھکاوٹ علاج دیتی ہے میں تواڈی لہا دسا. اج دن ہے جناب سیدہ دا بھائی جان کل دن ہے جناب سیدہ دا اے مہینہ ہے جناب سیدہ دا. یار میرے پاس دیکھو میں بڑے شوق نال پڑھدا کھڑا میرا پڑھن تے وڈا دل ہوئے جے تہاڈا سنن تے دل ہوئے تو اے اجازت کسی دا پڑھا. اے سیدہ طاہرہ زاہدہ مرضیہ اے معظمات خیر النساء فاطمہ سیدہ طاہرہ زاہدہ مرضیہ اے معظمات خیر النساء فاطمہ سستی دا مظاہرہ نہ کرو
سیدہ طاہرہ صاحبہ مرضیا ہے معظمہ خیر النساء فاطمہ سیدہ طاہرہ سستی دا مظاہرہ نہ کرو پچھلے ہو خیر النساء فاطمہ سیدہ طاہرہ صاحبہ مرضیا ہے معظمہ خدائی دا ہو آسرا محمد کی تے آسرا فاطمہ تاری خدائی دا ہو آسرا محمد کی تے آسرا فاطمہ جیڑا تاری خدائی دا ہو آسرا کیتے آسرا فاطمہ جیڑا تاری بی بی پاک دا قصیدہ پڑھ کے میں ٹھیک کیتے بولو تے سیار یار میں تے ٹھیک کیتے میرے کولوں کوئی قصیدے دی کمی ہے مشین لائی ہوئی ہے لالا قصیدے دی آسرا فاطمہ سر تے چاہو میں نے تو منڈی والے تسے سن دے کیا ہو بڑا بہتر جاننا تسے کہ سن دے ہو میں تو والے سٹینڈرڈ دے مطابق پڑھتا آسرا فاطمہ جیندی زندگی دا ہر پل عبادت ہووے او میری سین زندگی ہووے تُساں نہیں پہ بھولیں دے بڑی مہربانی میری پاک سین تک عزت دے وے میری پاک سین تہاڈے پریشانیاں دور فرماوے میری پاک سین تہاڈے رزق ودھاوے عزت جناب سید آئے شیر دی پہلی سطر پیا پڑھدا جیندی زندگی دا ہر پل عبادت ہووے امامت رسالت ہوے او میری سین بابا بابا پلیز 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 او میری سین او میری سین کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا ایمان ماں دی ماں سر جی بڑی مہربانی سر بڑی مہربانی ہائے دری کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا ایمان فاطمہ کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا جڑے پریشان ہو تیاری کرو میں انہیں پریشانیاں مکا دوں گا فاطمہ کل ایمان دی ہم سفر فاطمہ باقی یارا ایمان فاطمہ فاطمہ جیند در تے ستارے وی سجدے کرن
او میری سین میرے قصیدے دا زندگی ہوئے بڑا لالا حیدری سر جی حیدری یا علی یا علی منڈی باو دین دا مجمع غیرت مند مجمع آستے سیدہ دی عزت پیا پڑھنا میرے پاس طریقہ ہے جیند درد ستارے سجدے کرے او میرے چینے میرا شوق دیکھو سر جی میرا دل لے کے میں قصیدہ جناب کو سنوا ہوا میں بی بی دی عزت پڑھنی ہے حسن حسین دی اما دی جہ میں کو داد نہ دیتی میں سمجھ سا میرے نال او بخل کر گئے میرے نال زیادتی کر گئے عزت جناب سیدہ ستا پڑھیے جلدے درد ستارے بھی سجدے کر او میری جینے جلد پتران دے ملکوت درزی بڑھن او میری سجدے زندگی ہوئے لالے چاچا جی تواڑی زندگی ہوئے اللہ میاں صحت دے وے اللہ میاں تندرستی دے وے بی بی پاک دا صدقہ ستر بیا پڑھ دا جیندے دردے ستارے بھی سجدے کرے او میرے جینے جیندے پتران دے ملکوت درزی بنے او میری سین رب دی نور نظر مصطفیٰ دا جگر کلی سادات دی ابتدا رب دی نور نظر مصطفیٰ دا جگر کلی سادات دی ابتدا فاطمہ رب دی نور نظر مصطفیٰ دا جگر بڑی مہربانی میں تواڈے اُتے راضی ہاں شالا جینے رہو میں تریجا شیر پیا پڑھدا سیدہ دی عزت وچ جڑے چپ رہو تواڈی اپنی مقدر میں پیا دا جیندی تعظیم اٹھ کے محبت کرے او میری سین میرے پاس دیکھو میں ایڈی وڈی سطر پڑھا تسے داد نہ دیوے جب میں کوئی فرشتے داد نہ دیوے تو سیدہ تو پین کے ہی نہیں آیا سیدہ تو پین کے ہی نہیں آیا تسے نہ دے ہو تواڈی مرضی میرے پاس طریقہ ہے جیندی تعظیم اٹھ کے نبوت کرے او میری سین جیند چہرے دی حق وی تلاوت کرے او میری سہر حق قرآن حیدری میرے پاس طریقہ ہے جیندی تعظیم
ماضی میں اٹھ کے نبوت کرے او میرے جان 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 حق وی تلاوت کرے او میری سین او میری سین جیند چادر تلے آ گئے پنج تن بڑھ گئی او حدی سے کسا فاطمہ جیند چادر تلے آ گئے پنج تن بڑھ گئی او حدی سے کسا فاطمہ جیند چادر تلے آ گئے پنج تن بڑھ گئی او حدی سے کسا فاطمہ ہن جگ چ خود مختاریاں میرے پیر دے پتراں دیاں ہن جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتراں دیاں ہن جگ وچ خود مختاریاں پیر چل دیا ہن سرداریاں میرے پیر دے پتر سر چوے سر چوے لالا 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 پیا چل دیا ہن سرداریاں میرے پیر دے پتر میروان سڑ دے سارے گئے یزید مرد مر یزید مرد مر گئے ہن اج وی عزت بھاریاں میرے پیر دے پتر حسین بادشاہ سوارے یہ زلجنا سواری ہے اون نالائک مولوی ان پڑھ ان ایجوکیٹڈ سٹوپڈ مولوی تو آدھے ہی جگہ تے سواری نہ آسی تو سارا عشق تے دیکھ حسین نال حسین تا بڑی عزت دا مالک ہے اساں اودے گھوڑے دی کتنی عزت چکیتی ہے حسین دے جانور دی اساں کتنی عزت چکیتی ہے تیرے کیتے ہو سی گھوڑا ساڈے کیتے زلجنا ہے تو آدے ایتھا نہ آسی سر جی پلیز تو آدے ہی چوک اچ نہ آسی سر جی پلیز تو آدے ہی گلی اچ نہ آسی اے سواری ایتھا نہ آسی تو روک سکدا ہی نہیں تیری جرت ہی نہیں تو 14 سال تو پیا رکے نہ ہے تو آج تک روک ہی نہیں سکیا میرا چاچا پوچھے اے کیوں نہیں روک سکدا میں دسنا تیرے کیتے ہو جی گوڑا ساڈے کیتے زل چلا میرے پیر دی شبی تو میری سین دی دعا
حیدری کافی دیداد گنسا میں منڈی باؤ دین تو اپنے کافی دیداد گنسا ہن جگ وچ خود مختاریاں پیاں چل دیاں ہن سرداریاں ہن اج وی عزتاں بھاریاں میں کو تسن دے سو میں کتھوں ان کے داد منگا میرے پاس طریقہ ہے او آدے سواری نہیں آ سکدی سواری کیا سواری ایتھا نہیں آ سکدی ایتھا نہیں آ سکدی کیوں نہیں آ سکدی تن کیتے ہو جی گھوڑا سادے کیتے گھر گھر سین سواریا میرے پیر دے پتر اج گھر گھر سین سواریا علی لال کرم ہر بوئے چوئی نام حسین دا زلجنا آندا ہے اسیں زندہ باد ہاسے مزار میں آخیا اسا زندہ باد ہاسے اسا کامیاب قوم ہے تو فلاپ ہے تو فیل ہو گئی ہے میں تے کو ہنے اپنی اس گل دی گواہی دینا زندہ باد قوم ہے اسا زندہ باد قوم ہے اسا زندہ باد ہاسے کیڑے مزار ایران عراق مشہد معصوم قوم نجف بولو یار اسا زندہ باد ہاسے او مزار دستے پہنی میرے بدری کا ہے اسا زندہ باد ہاسے او مزار دستے پہنی ون ویکھ ملا انج دے سردار وسدے پہنی سارے بلائے سارے بلائے آئے دری سر جی سکلین لالیو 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 یعنی ایک منٹ جاتا جی میں ایک سارے تو آنے سارے مومنین اگے خاص طور سے نواز سہر سوریاں ماتمیاں اگے گزارش اگے کیتی ہے جنہیں بھی پھر یاد کرانی چاہنا پاک سہر بی بی پاک فاطمہ دوس زہرا سلام اللہ علیہ آدے دن نے انہوں نے یہ اپیل ہے تو آنے اگے انہوں نے حکم ہے تو آنے اگے جنہیں ماتمی نے نواز سہر رسول حضرت امام حسین علی مقام دے انہوں وچوں بے نماز کوئی نہیں ہونا چاہیے تے ایک وعدہ میں وسیم کو لینے تائیں کھلوتا میرا ایک ہی بیٹا ہے اور بی ایچ پڑھ رہا ہے میں اودی شادی کر دیئے تے ان دعوت دینی ہے اے فیس اے دی مرضی دی ہوئی لیکن اے اودے اتے آوے سے اودی شادی دے آوے اے دری نیاز مرضی دی بڑی گل تو یہ ہے نا ان جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتر دیاں ان جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتر دیاں ان جگ وچ خود مختاریاں میرے پیر دے پتر دیاں میرے پیر دے پتر اج وی عزتاں
वसीम अब्बास भाई दी आमद ते मैं रिपीट कीता इस वास्ते ताकि उन लोगों पता लग वजे मेरिया पहलिया सत्रह की आए सर जी खुद मुख्तारिया सरदारिया इज्जत भारिया मशेर पिया पढ़दा मेरे सरदार जिंदाबाद मैं आखे इंज दे पै वसदे सरदार मंडी पुछे वसीम अब्बास किंज दे पै वसदे मैं दसना जिंदाबाद मुल्ला इंज दे सरदार वसदे वदे मुरसल करन जवारिया मेरे पीर दे पुत्र अली हक अली हक अली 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 हाथ तू चहेदरी चीफ ऑफ द आर्मी स्टाफ जनरल राहिल शरीफ डरना नहीं परेशान नहीं होना ही इज वेरी जीनियस सर जी जनरल राहिल शरीफ चीफ ऑफ द आर्मी स्टाफ लाला वड्डा लाला जींदा रहे लाला जींदा रहे वसीम अब्बास जींदा रहे ना तुसे जींदे रहो राहिल शरीफ ही जींदा रहे उन्हें जरब अजब ऑपरेशन जरब अजब ऑपरेशन जरब अजब फौजी ऑपरेशन तेरे ऑपरेशन तू सदके तेरे जरब अजब तू सदके तेरिया बहादरियां तू सदके जनरल साहब एक कौम तेरे नाले आप साथ हैं आप साथ हैं तू दहशत गर्दी मु कहिए ए हलाली तेरे नाले ए गैरतमंद कौम तेरे नाल है वसीम अब्बास बलोच तेरे नाल है ते मैं ता उन्हें ही तेरे नाल जनरल साहब मैं वसीम अब्बास कौम दी नुमाइंदगी करें दी होए मैसेज पिया डिलीवर करदा मैसेज पिया देना जनरल साहब कौम पिया दिए बेखौफ थी के लड़त तेरे नेड़े कोई नया जिंदगी होए सिर चवाए कौम पया दी आई बेखौफ थी के लड़त तेरे नेड़े कोई नया थी राही लते दे सर ते गाजी दा सायर सिर चवाए सिर चवाए सिर चवाए सिर चवाए सत्तर में हुण परसा वसीम अब्बास गाजी दा सायर हिन तेरे उते नजरां प्यारियां मेरे पीर दे पुत्र हिन तेरे उते नजरां प्यारियां हाथ बुलंद कर के हाय नरी हिन तेरे उते नजरां प्यारियां मेरे पीर दे पुत्र दियां अकली है अल्लाह अल्लाह बगदाद दा शहर है बहलोल दीवाना है तुसा थक गए हो बहलोल बच्चे नाल रलाई वदाए अलम चाई वदाए ते बुए बुए बन के यो वदा वदाए हक अली अल्लाह अल्लाह
वसीम अब्बास कसीदे की जी मेन चीज आती है ना त्रै चार चीज एक मेन शे आती है सैटिंग नवी सैटिंग जदीद सैटिंग जरा सैटिंग नहीं कहे तो मैं कुछ दाद नहीं वाए दाद इस पर नरे नहीं वाए जिंदगी और हकली समझो मस्तम वाली भावे समझो मस्तम वाली भावे समझो झल्ला अल्लाह ही अल्लाह हक अली कहीं बालोल को आका बालोल नल करें दिया ना जरा तड़िया लेंदे हन ते बालोल दा जनाब अली मजाक उड़ावना ते बालोल को जेड़ा सियाणा ही गल गल ते मुंह बने दा आई बंदे दा एक बंदे आके बालोल रिज्क कितू खाना है अरे ले अली अली करदा है ए रोटी कितू खाना है बालोल दा लंगर में खाना भर के पेटे रिज्क अली दियां जुतियां है लंगर में अलमा वाला सिर मेरे ते अलमा वाला सिर मेरे ते मत समझे कल्ला अल्लाह ही अल्लाह अकली अल्लाह ही अल्लाह लाल आ गए काम मुकाओ बस दियो जोड़ी जीवी लाल थक गए ओ हलाली सजाव दहकदार नहीं जैंद दिल विच अली दी ई विला कोई कमी खड़े वल हरामी जो होयो ओ गिला कोई कदम टिका है ओ तू कदम जो चैन है कह दी बाबा मेरे तंग हो मैं तो लो करा मैं लो करा मैं ज्यादा नहीं पढ़ना
मैं पिया दा बाजार दी भीड़ च छोटा कैदी ते आखे प्यू को कदम टिकाए ओ तू कदम जो चैन है मैं दा कैदी बाबा मेरे तंग वध गई पुत्र दी गल सुन के आखे बाकर आप दसाए ओचे मैं रुकिया बाजार दे जख्मी आओ एक मिनट हे दिल सुनन ते सुन सो एक बंद एक वैण बीबी आदि इन्ना टुर संग दी पर टुर दी ते ना दिल को चिंता लाए बीबी आदि आज समझ गई है क्यों आदा बाबा से खजाना बड़ी मर्जी है यार मैं तो परेशान हाँ तुसाए मसाए पचाया की नौकर बीबी आदि आज समझ गई है क्यों आदा बाबा से खजाना बट और रखे बेर तवीर निगाए और मैं लिख वैसा दीवारा ते इतु लग गया तेरा कोई पत्थर दा जिगर है मो गई मजलिस वसीम अब्बास अल्लाह जवानी नसीब फरमावे सर जी मेरी मुक गई मजलिस हर बंदा रोसी मैं वादा करे ना मुअर्रे ख्याले मोहम्मद मौजूद हैं इन्हें तू गवाही गिन गिना है ए मेरा सिर ते कुरान है मैं झूठ बोला या सहन मेरी शिफात ना करे बाजार च एक औखी जाइए अली दीदी जमीन ते उंगले बीबी ज़ैनब आसमान दे पास लेके बीबिया दिए मैं नमाजी दी ते मजबूर हाँ तू न रोसे ते मजबूर हाँ ए शराबी हजू मैं मस्तूर हाँ मौत मंग दी खड़ी ओ बाजार है मैं ज़ैनब ते सारे ते ए रिदा कोई ਇਹ ਤੋਂ ਵੱਡਾ ਮਸਾਇਬ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਮੌਤ ਮੰਗਦੀ ਕਰੇ ਆ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਹੈ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਤੇ ਜ਼ਾਰ ਤੇ ਮੇਰੀ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮੌਤ ਮੰਗਦੀ ਕਰੇ ਆ ਸਿਰ ਤੇ ਮੌਤ ਮੰਗਦੀ ਬਾਜ਼ਾਰ ਹੈ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਤੇ ਜ਼ਾਰ ਤੇ ਮੋ ਗਈ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਜੇ ਕੋ ਰੋਣ ਨਾ ਆਵੇ मैं हाथ जोड़ी खड़ा बीबी आदि मौत मंग दी करे ओ बाजार है बीबी तेरे दुख तेरिया मजबूरियां अली दीदी ते बाजार मसायब तो मुक गया है क्यों ना मंगिया मौत जड़ी बाबे तू शर्म करें दी आई ओ बाजार है चाह गई अजड़ ना के मौत मंग दी खड़ी मौत मंग दी खड़ी मुक गई मेरी मजलिस बाबा जी मिंबर पिया लेना अल्लाह दी कसम ही वसीम अब्बास मैं अखी नाल पड़े आए बाजार च अचानक जनाबे सजावत फरमाने पुप्पी अम्मा
اتوالے سر چ خون کی آئے اے سر لو لوہان نظر آیا ہے اولے میری سین ہن ماتم ضرور کرائے بھاویں حج نہ آوے ایک دفعہ ہی کر کے اکھے بی بی زینب تیری قسمت بی بی اولے شمر والے پاسے اشارہ کر کے آ دیے سارے اے کمینا مرے داری نیزے نال بی بی دے سارے چ نیزے مرے داری اے میں تے چاچا تے پھوں لٹیندار جان دا جب بھیڑ غازی ایک کمینے کو آیا آہیا کوئی